تو شے ہاو، اے پیغمبر گپ و راست ہے، صحیح ہے، بلے منی قوم، منی دود، منی ربیدگ اے چیزا نہ منیت۔ چمو است ما اے گپا ہوں رسول گا نہ من، مومن بیت نہ کا مردم۔ مومن بیت نہ کا مردم تا وقتے کہ رسول اتباع نہ کا۔ اسلام ہمیں چیز نامے۔ اسلام اشکا یک زبانی گپے نہیں، بلکہ یا عملے۔ آئی توکا اتباع ہستیں، آئی توکا محبت ہستیں، اللہ و اللہ رسول ہے۔ یکی بشی کہ قرآن گوشت نماز بوانے، نماز ما وانے بلے وتی ڈولا وانے۔ رسول بلی پنچ وقتا وانتا، ہما ڈولا بیتا، یہ عربانی واسطہ ہیں۔ یک بری نماز وانے، اللہ گوشتا نماز بوان۔ سمجھے نا، ما نماز وانے یک بری خلاص۔ اے مومن بیت نہ کن۔ روچگ ہمے ڈولا، یکی گوشی روچگ ما 10 روچ روچگ داراں یا کہ 2 روچ روچگ داراں۔ ما اللہ مننا، اللہ سرا من ایمان ہے، خالق، مالک، پروردگار درو اللہ ہیں۔ ما زاناں اے قرآن و اللہ ہے، کتاب ہے۔ بلے چیئے اشیا ما سمجھاں وت ڈولا، ہمے ڈولا زکات، وت ڈولا دیانے، حج، ہمے ڈولا حج، مانا قصد و ارادہ ہیں، ما اللہ ارادہ کنے۔ کجا اے عملی منی ذہنا کہ ہما ڈولا کننے۔ لہتے دینا پہ واب بیان کن، وابی من دیتا لہذا چو بکنے۔ سمجھے نا؟ دین ای چیز نام نہیں۔ دین تجربہ نام نہیں۔ ما ای تجربہ کتا، ای عبادت، ای شر ہیں، بکنتے نا۔ تجربہ نام نہیں۔ دین اتباع نام کئی محمد صلی اللہ علیہ وسلم ہمیں یکیں راہیں کہ آ انسان جنتا با اور اللہ دوستی با۔ دیکھ ہچ راہ نہیں۔ اگر ہر کس ہر وڑے دعویٰ بکن، اور بگوشی کہ ما اللہ دوست بیت، منا ایمان ہستیں کہ اللہ ہستیں، اللہ کلام ہستیں، بلے داں وقتے کہ رسول اتباع نہ کن کہ ہستے آ مومن گوشگ نہ۔ اللہ جل جلالہ فرمانی، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم۔ اللہ قسم وارد گوشی، تئی رب منا قسم ہے محمد صلی اللہ علیہ وسلم، مومن بیت نہ کا مردم تاں وقتے کہ اللہ رسول حکمان نہ منی۔